ہے، ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ ہاں بھائی دلبر، کیسے ہیں؟ خیر ہے، ٹھیک ہو؟ زبردست۔ کتھاں پڄ ڳئے اڄ؟ اڄ چکر لڳے کو۔ کیڑھی جاہ تے سائیں؟ نہیں، ݙسݨا نہیں۔ اچھا۔ ہاں، ہاں۔ دیکھ سائیں، جیویں تیݙا مرضی۔ ہاں، ہݨ کیا کرݨا پیا؟ اتھاں آ ڳئے، ہݨ ناشتہ کریسوں۔ ہاں۔ اوندے بعد پچھے ولا ویندے پئے ہوں۔ ناشتہ ہے؟ ہاں، ناشتہ آخری ہے۔ زبردست۔ ٹھیک ہے، ولا اوندے بعد؟ اوندے بعد پچھے ویندا پیو اڳوں تے۔ اے سوچ، سپورٹ کرو سنگت، سپورٹ، سب کوں سپورٹ دی ضرورت ہے۔ ہاں۔ ٹن ݙے مچھیں کوں۔ تے پوزا کہیں دا پیو دا نہیں، ہیں؟ کہیں دا پیو دا نہیں، ہاں، پوزا اپݨا ہے، اے سوچ۔ جلدی بھائی۔ سنگت، ناشتہ کر گھدے سے، ہݨ پڄ ڳیوں کوٹھے دے اتے۔ اقبال ہݨ پیسے ݙیندا کھڑے۔ سنگے حال تے خیر جوڑے۔ ہاں۔ 100 روپے کے خلاص۔ ہاں، لا۔ نہیں، 50 ہی خیال کری۔ 50 دا، 50۔ 50 دا، ہاں۔ مطلب 10 روپے کی ہے۔ سودا خبره مه اورئ. شپږ شو، اووه، اته، نهه، 10، دا اوس 50 روپے برابر شو۔ برابر۔ شپږ کټ کټ ده۔ اوکے۔ سنگت، ہݨ ویندے پیوں اڳوں، چاہ پیندوں، بسم اللہ۔ بسم اللہ، اوندے بعد ویڈیو بند کر ایں ٹائم۔ اوکے کر۔ چاہ صحیح آخری ہے۔ السلام علیکم سنگت، خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ سنگت، اساں موجود ہوں سنائیا، اوندے بعد تھوڑا شاپنگ کریندے پیوں، اوندے بعد تھوڑا مصروف ہوئی ہوئے 10، 15 منٹ تک۔ مستعمل تے آیا کھڑوں، سامان ݙیہدا پئے کوئی، اقبال شاپنگ کریندے اڄ۔ ݙیکھسو کیا شاپنگ کریندے، کیا نہیں کریندے۔ اوندے بعد پچھے اساں پرواز۔ ہاں، اقبال دی تیاری ہے بس۔ پاکستان ویسے اقبال؟ بس اتھوں ہݨ دبئی کولوں ہے، بس تھوڑی پیوں۔ ماحول کیویں؟ ماحول تاں آخری ہے۔ پیدل مارچ ہے۔ ہاں۔ پیدل۔ ویڈیو کردا پئی تھئی اینڈ۔ ہاں۔ ہاں۔ اوندے بعد؟ اوندے بعد پچھے نویں ویڈیو تے ملسوں۔ حالی ٹھیک ہے۔ بہتر ہے۔ سنگت سپورٹ کرو، سپورٹ دی ضرورت ہے۔ اے پتہ ہووے کیوں سپورٹ نہیں کریندے پیو، سپورٹ کرو۔ اساں محنت کیتی پیوں۔ او میں تیرے بعد زلزلہ کیا کروں، پرے ودوں۔ پرے ودوں۔ پھس ڳیوں بہرحال دبئی ودوں، پھسیا پیوں اتھاں۔ بہرحال اے سوچ ودوں چس اچ ایٹ اے ٹائم جیویں سمجھیں۔ آخری۔ جیویں سمجھیں۔ جیویں سمجھیں۔ دشمن۔